همزة زير إي. همزة زير إي. با زير بي. با زير بي. إي بي. إي بي. لام زير لي. لام زير لي. إبلي. إبلي. آگے وقف. آگے وقف. إبل. إبل. همزة زبر أ. همزة زبر أ. قاف زير قي. قاف زير قي. أقي. أقي. ميم زير مي. ميم زير مي. أقيمي. أقيمي. آگے وقف. آگے وقف. أقم. أقم. ميم زبر ما. ميم زبر ما. لام زير لي. لام زير لي. مالي. مالي. كاف زير كي. كاف زير كي. مالكي. مالكي. آگے وقف. آگے وقف. مالك. مالك. همزة زبر أ. همزة زبر أ. ثا زبر ثا. ثا زبر ثا. أثا. أثا. را زير ري. را زير ري. أثري. أثري. آگے وقف. آگے وقف. أثر. أثر. همزة زبر أ. همزة زبر أ. با زبر با. با زبر با. أبا. أبا. تا زير تي. تا زير تي. أباتي. أبتي. آگے وقف. آگے وقف. آگے وقف. أبت. أبت. تا زبر تا. تا زبر تا. را زبر را. را زبر را. ترى. ترى. نون زير ني. نون زير ني. تراني. تراني. آگے وقف. آگے وقف. ترن. ترن. واو زبر وا. واو زبر وا. ذال زبر ذا. زال زبر ذا. وذا. وذا. را زير ري. را زير ري. وذري. وذري. آگے وقف. آگے وقف. وذر. وذر. قاف زبر قا. قاف زبر قا. ميم زبر ما. ميم زبر ما. قاما. كما. را زير ري. را زير ري. قمري. قمري. آگے وقف. آگے وقف. قمر. قمر. عين زبر ع. عين زبر ع. را زير ري. را زير ري. عري. عربي. ميم زير مي. ميم زير مي. عارمي. عريمي. آگے وقف. آگے وقف. عارم. عرم. فا زبر فا. فا زبر فا. لام زبر لا. لام زبر لا. فلا. فلا. قاف زير قي. قاف زير قي. فلقي. فلقي. آگے وقف. آگے وقف. فلق. فلق. همزة زبر أ. همزة زبر أ. ذال زير ذي. ذال زير ذي. أذي. أذي. نون زبرنا. نون زبر نا. أذينا. أذينا. آگے وقف. آگے وقف. أذن. أذن. حا زبر حا. ها زبر ح. فا زير في. فا زير في. حفي. حفي. ظا زبر ظا. ظا زبر ظا. حفيظة. حفيظة. آگے وقف. آگے وقف. حفظ. حافظ. را زبر را. را زبر را. حا زير حي. حاذري. راحي. راحي. ميم زبر ما. ميم زبر ما. رحيمة. رحيمة. آگے وقف. آگے وقف. رحيم. رحيم. واو زبر وا. واو زبر وا. را زير ري. را زير ري. وري. وري. ثا زبر ثا. ثا زبر ثا. ورثة. ورثة. آگے وقف. آگے وقف. وارث. وارث. سين زبر سا. سين زبر ثا. ميم زير مي. ميم زير مي. سمي. سمي. عين زبر ع. عين زبر ع. سميعة. سميع. آگے وقف. آگے وقف. سميع. سميع.